منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. مصريء کان مٺيڙو، ماکيء کان مٺيڙو. قربان تنهن وطن ته ڪريان پنهنجو تن بدن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. جي چاهه اٿم ڪا ته وطن شاد ڏسان مان، آباد ڏسان مان وري آزاد ڏسان مان. جي چاهه اٿم ڪا ته وطن شاد ڏسان مان، آباد ڏسان مان وري آزاد ڏسان مان. دکڙا وطن جا ساريندي منهنجو ڇلي ٿو من. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. مٺڙي وطن کان آئون لکي ڪي به نه واريان، جيڪي هجيم ڏئي وري ڪين پچاريان. مٺڙي وطن کان آئون رکي ڪي به نه واريان، جيڪي هجيم ڏئي وري ڪين پچايان، دل ۾ هميشه شاد رهي ديش جي لگن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. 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 مصريء کان مٺيڙو، ماکيء کان مٺيڙو. قربان تنهن وطن ته ڪريان پنهنجو تن بدن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. مصريء کان مٺيڙو، ماکيء کان مٺيڙو. قربان تنهن وطن ته ڪريان پنهنجو تن بدن. هي منهنجو وطن، منهنجو وطن، منهنجو وطن. پٽ ڇا ڳالهه آهي؟ اڄ ڏاڍو خوش ٿو لڳين ۽ هي تون ڇا ڪري رهيو آهين؟ چاچا توهان اچي ويا؟ تون هي ڇا پيو ڪرين؟ چاچا هي ڏسو هي سڀ منهنجا کٽيل انعام آهن سو اڄ سڀ صاف ڪري رکان پيو. شاباش پٽ! هونهار رانديگر ته تون اول نمبر جو آهين. چاچا ڏسو هي سڀ منهنجا کٽيل انعام آهن ۽ ڪيترين ئي راندين ۾ مون انعام کٽيا آهن، ڪنهن ۾ پهريون نمبر ته ڪنهن ۾ ٻيون. اهو سڀ ته مان ڄاڻان ٿو ته تون ڪيترين راندين ۾ ماهر آهين، پر ايترو ئي ڪافي ناهي. پٽ! توکي پنهنجي وطن جي آزاديء لاء ڪم ڪرڻو آهي. جي چاچا، مون کي پنهنجي وطن سان پيار آهي ۽ مان به پنهنجي وطن لاء ڪجهه ڪرڻ چاهيان ٿو. ته بس، جي اهو جذبو تنهنجي اندر آهي ته تون اڄ کان ئي سوراج جي لڙائيء لاء تيار ٿي وڃ. جي چاچا، مان پنهنجي وطن لاء جي جان لڳائي ڇڏيندس. پنهنجو سڀ ڪجهه گهوري ڇڏيندس. پنهنجي پياري وطن تي ڪا به آنچ اچڻ نه ڏيندس. شاباش پٽ! تو جهڙي هونهار سپاهيء جي هن ديش کي خاص ضرورت آهي. جي چاچا، مون کي پنهنجي وطن سان پيار آهي ۽ مان پنهنجي پياري وطن لاء جي ڪجهه ڪري سگهيس ته مان پنهنجي پاڻ کي خوش قسمت سمجهندس. هي ڏس، آزاديء جو پروانو ڀڳت سنگهه پنهنجن دوستن سخديو ۽ راج گرو سان گڏ کلندي کلندي سوراج جي لاء ڦاسيء تي چڙهي ويو. هي ڏس، هي ڏس نيتاجي سڀاش چندر بوس جنهن جئه هند جو نعرو ڏنو. هي ڏس چندر شيکر آزاد. جيڪو سوراج جي لڙائي لڙندي انگريزن جي گولين سان شهيد ٿيو. پٽ، توکي به سوراج جي لڙائي لاء تيار ٿيڻو آهي، جيئن جيئن سنڌي جاتيء جو ڪنڌ فخر سان اوچو ٿئي. جي چاچا، مان تيار آهيان. پٽ، پرڀوء توکي هي فولادي جسم ۽ شڪتي ديش جي سوراج جي لاء ڏنو آهي، جنهن ۾ ڪڏهن به قدم پٺيان نه ڪجانء. جي چاچا، ڀلي سر ڌڙ سان الڳ ٿي وڃي، پر قدم اڳتي ئي وڌندا. شاباش پٽ، توکي خبر آهي، توکي خبر آهي ته جليانوالا باغ ۾ معصوم نهٿن تي انگريز سرڪار گوليون برسايون؟ ڇا؟ نهٿن تي گوليون؟ ها، بيوس، نهٿا، لاچار هن ظلم جا شڪار ٿيا ۽ سوين ۽ سوين شهيد ٿيا، سوين شهيد ٿي ويا. اسان جو وطن آخر ڪيستائين، آخر ڪيستائين انهن انگريزن جو ظلم سهندو؟ مان به سوتنترتا سنگرام ۾ جڙندس. ان ڪري مان توکي ننڍپڻ کان وٺي انگريزن جي ظلمن جون درد ڀريون ڪهاڻيون ۽ ڪارستانيون ٻڌائيندو رهيو آهيان. هاڻي اسان جي وطن جو آئيندو توهان جهڙي نوجوان سپاهين جي هٿ ۾ آهي. توهان نوجوانن کي گڏجي هنن فرنگين جي ظلمن جو مقابلو ڪرڻو آهي. هري اوم چاچا. هري اوم ڀارو. اري اچو دوستو اچو ڪيئن آهيو؟ ها پٽ منهنجون ڳالهيون ياد رکجانء ۽ پنهنجي ساٿين کي به ٿورو همٿاء. هاڻي مان هلان ٿو مون کي ڪجهه ضروري ڪم آهي. پٽ خوش رهو آباد رهو. پٽ وطن جي آزاديء لاء توکي هميشه تيار رهڻو آهي ۽ گڏوگڏ پنهنجن دوستن کي به تيار ڪر. اري هيمو، تو هيڏي سٺي واچ پاتي اٿئي، تو هيء واچ ڪٿان ورتي اٿئي؟ هي واچ مون ورتي ڪانهي، مون کي انعام ۾ ملي آهي. انعام ۾؟ وري اهو انعام توکي ڇا ۾ مليو؟ اهو انعام هيموء کي سائيڪل ريس ۾ مليل هو. سائيڪل ريس وري ڪٿي ٿي هئي؟ اها سائيڪل ريس مون به ڏٺي هئي. اها ريس سکر جي وڏي پهاڙ تي ٿي هئي ۽ اڪيلو هيمو ئي ان پهاڙ جي اوچائيء تي چڙهي پهتو هو ۽ استاد انچي ڪالاڻيء هن کي انعام ۾ اها واچ ڏني هئي. ٻين سڀني انعامن جي ته مون کي خبر آهي، پر اهو انعام توکي ڪهڙي راند ۾ مليو آهي؟ هي انعام منهنجي ٽيم کي رسا کيچ راند ۾ ملي آهي. رسا کيچ راند مون کي سڀني راندين کان پريه آهي، ڇاڪاڻ ته هن راند ۾ مان اڪيلو نه هوندو آهيان، منهنجا ساٿي به منهنجي طاقت بڻجندا آهن. هيمو، تون بيڊمنٽن ۾ به ته هڪ دفعو چيمپيئن ٿي وئين، هن ۾ توکي ڪهڙو انعام مليو هو؟ هي ڏس، بيڊمنٽن ۾ مون کي هيء شيلڊ ملي هئي. رڳو بيڊمنٽن ۾ ئي نه، پر انگريزي راندين ۾ ڪرڪيٽ ۽ فٽبال ۾ به مون مهارت حاصل ڪئي آهي. هيء راند ته مون به ڏٺي هئي. تنهنجي سامهون واري رانديگر کي ته تو پسيني ۾ تر ڪري ڇڏيو هو. ڀڳت سنگهه، راجگرو، سکديو، انهن ٽنهي شهيدن جي تصويرون تنهنجي ان انعامن سان گڏ تنهنجي ڪمري جي شان آهن. هنن شهيدن جون تصويرون منهنجي ڪمري جي رڳو شان ناهن پر جان به آهن، ڇاڪاڻ ته هي روز مرڪندي مون کي سوراج جي لڙائيء لاء پريرڻا ڏيندي آهن ۽ شهيد ٿيڻ لاء اڳتي قدم وڌائڻ جي شڪتي ڏيندي آهن. تنهنجو هي ارادو نيڪ آهي. مان به وطن جي آزاديء لاء تنهنجو هميشه ساٿي آهيان. ها يار، وطن جي آزاديء لاء مان به هن راهه تي توهان سان گڏ آهيان. جي سڀ ساٿي هڪ آهيون ته اچو هڪ راند ڪيون. راند وري ڪمري ۾ ڪهڙي ڪنداسين؟ اڙي ڦاسي ڦاسي راند ڪنداسين. هيء ڦاسي ڦاسي راند وري ڪيئن ٿيندي؟ اڙي ڏاڍي سولي آهي. هيء به ڪا راند آهي؟ نه نه، مون کي ته ڦاسيء کان ڊپ لڳندو آهي. ڦاسيء کان ڊپ؟ ڦاسيء ۾ ڇا آهي؟ هڪ جهٽڪو ۽ پراڻو شرير ڇڏي نئين شرير ۾ قربانيء لاء تيار ٿيڻ. جيئن پراڻا ڪپڙا لاهي نوان ڪپڙا پائڻ. ڇا شهيد ٿيڻ کان پوء هڪدم نئون جنم ملندو آهي؟ ها دوستو! تڏهن ته آزاديء جا پروانا مرڪندي. ڦاسيء جي ڦندي کي گلي لڳائيندا آهن ۽ ڪيترائي قربان ٿيل ان لائين ۾ بيٺا آهن. پاڻ کي به ان لائين ۾ بيهڻو آهي. ته ڇا اوهين تيار آهيو؟ ها، اسين تيار آهيون. اسان انگريزن کي پنهنجي ملڪ مان ڪڍڻ لاء ايڏو تنگ ڪنداسين ڪي هنن کي پنهنجي ناني ياد اچي ويندي ۽ هو اسان جي ملڪ ۾ قدم رکڻ لاء ٻيو دفعو سوچيندا به ڪونه. ته اچو هڪ راند ڪيون. سوڀا، تون مئجسٽريٽ ٿي وڃ ۽ مون کي ڦاسيء تي چڙهڻ جو حڪم ڏي. ٺيڪ آهي. ۽ تون ڦاسيء جو ڦندو کڻي بيهه. مئجسٽريٽ جي حڪم تي تون مون کي ڦاسيء جي ڦندي تي چڙهائجين. ٺيڪ آهي هيمون. ٺيڪ آهي ته هاڻي ڪيون راند شروع. اپراڌي هڪدم حاضر ٿئي. انقلاب زنده باد. انقلاب زنده باد. انقلاب زنده باد. پنهنجو ئي نعرو بازي بند ڪر. انقلاب زنده باد. پنهنجو ئي نعرو بازي بند ڪر. انقلاب زنده باد. انقلاب زنده باد. اري هيڏانهن اچ. انقلاب زنده باد. پنهنجو ئي نعرو بازي بند ڪر. انقلاب زنده باد. انقلاب. انقلاب زنده باد. پنهنجو ئي نعرو بازي بند ڪر. انقلاب زنده باد. انقلاب زنده. جلدي ٻاهر وڃي ڏس ته هيڏا هيمون ڪٿان پيا اچن. اڙي هتي ته هزارين هيمون قطار ۾ بيٺا آهن. ڪنهن کي ڪنهن کي ڦاسي ڏينداسين؟ هاڻي مان منجهي پيو آهيان. توهان ئي ٻڌايو ته هاڻي گڏجي ڪري ڇا ڪيون؟ هلو، هلو ته ڀڄي هلون. ڪيئن دوستو، راند ۾ مزو آيو؟ ۽ خبر پئي ته جي پاڻ ڦاسيء تي چڙهڻ لاء تيار آهيون ته انگريز پاڻ هن ديش کي ڇڏي ڀڄي ويندا. انقلاب! زنده باد! انقلاب! زنده باد! انقلاب! زنده باد! انقلاب! زنده باد!